دين جي خاطر پاڻ سائين جن اوڏهه تبليغ جي لاء سائين منيٰ ۾ هن ته مڪي ۾ ناهن، عرفات ۾ هن مڪي ۾ ناهن، سائين جن جو هجرت جو وقت آيو، سائين جن غار ثور تي هن ته مڪي ۾ ڪونهن، مڪي جا ماڻهو ڳوليندا ٿا وتن ته نبي سين ڪاڏي ويو، سيدنا ابوبڪر صديق کي گڏ وٺي غار ثور تي ٻاهر ڪونهن، اتئون هلن ٿا اٺ تي چڙهي مديني پاڪ ڏي وڃن ٿا، پهريون اتي ڪونه ها تڏهن ويا، جي هجن ها ته وڃڻ واري ڳالهه ڪوڙي ٿيندي، هجرت ڪوڙي ٿيندي، غار ثور تي وڃڻ ڪوڙ ٿيندو. غار حرا ۾ وڃڻ ڪوڙ ٿيندو، حج پڙهڻ ڪوڙ ٿيندو، هر جاء تي جيڪو موجود هوندو آهي اهو ته نه نماز جو محتاج نه ڪنهن جو به، نه نماز ٿي، نه روزو، نه حج، نه زڪوات هڪ جاء تي، اهو هر جاء تي موجود آهي، پوء ان سان اهو معاملو آهي، تنهن جي ڪري اهي توهان ڳالهيون سوچيندو. اڳتي سائين جن کي الله تعاليٰ هڪڙي مهرباني فرمائي، حضرت موسيٰ عليه السلام الله سان ڳالهائيندو، ڳالهائي ڳالهائي هڪڙي دفعي الله کي عرض ڪيائين ته رب مون کي پاڻ ڏيکار ته مان رب تنهنجي زيارت ڪيان ته منهنجو الله ڪيئن آهي؟ الله سائين فرمايس ته نه نه موسيٰ نه ڏسي سگهندين. امام الانبياء مطالبو نه ڪيو. سائين جڏهن ننڊ ۾ هن، جبريل امين اچي ڪري پيرن کي چميون ٿو ڏي، پيرن سان پر ٿو گسائي، سهڻا سجاڳ ٿا ٿين، جبريل خير ته اٿئي؟ ڪهڙي انداز ۾، سهڻا اڄ مون کي تنهنجي رب سائين فرمايو آ ته منهنجي محبوب کي هيڏي مون ڏي وٺي آ. اڄ محبوب کي مون سان ملاء وٺي اچيس. وڏو اهتمام الله تبارڪ وتعالي ڪيو. ملائڪن جون فوجون بيهاري ڇڏيون آهن تنهنجي استقبال جي لاء. امام الانبياء جبريل سان هلي ٿو براق تي بيت المقدس، بيت المقدس کان پوء پهرين آسمان تي، ٻئي تي، ٽئين تي، ملائڪ مرحبا سلامي پيش ٿا ڪرن. امام الانبياء اڃا مٿي، اڃا مٿي، اڃا مٿي، اڃا مٿي، جبريل وڃي بيهي رهيو سدرة المنتهيٰ تي، مصطفيٰ اڃا مٿي. چئبو ته اوڏهين ڪونه ها تڏهن ته ويا نه، جي هر جاء تي هجن ته پوء ته معراج جو انڪار ڪرڻو پوندو، تنهنجي ڪري اهي ڳالهيون توهان جي سوچڻ جون آهن. مان اوهان کي شعر مصطفيٰ جي ولادت تي بت ڀور ٿي پيا ڪي.